ترگستان، لیکن آگا طاقت پکی نہیں، آ قوت پکی نہیں، نہ امال نہ ختم شاہ مال نور نسی کو لے. حدیث کے صاف راضی نن او خلقو دار العمل ولا حساب، دا دنیا دا عملو کور دے، نن گٹو کے نن ساملو کے نن تاثر حساب نشتہ، ہر سڑے پخپل تبے تروان. اللہ ہم پہ زور لکی من شاء فلیومن ومن شاء فلیکفر، من شاء استا خوہ دا دا چا خوہی ایمان دی روڑی، دا چا خوہی کفر دی کئی، جبر زور قہر دا اللہ دا طرف نہ نشتا، مشیت تو ارادہ تعالی درکڑے دا. خویات ساتا چنن دا عمل کور دا حساب نشتا، اور سبا غدن بیا حساب دے عمل نشتا. سبا سی کرے شدہ جون ختم شی مرگ را گئے، قبر دے قبر نروس و حشر دے، ایگے عمل نشکو لے انتا کی بس صرف حسابی صرف حساب. نوازہ و حدیث کے اسی عمال مڑی نشکو لے چاہے بیا سکار گئی آج استاس علی دل کی آج استاس خبر آوری نہ آوری. خاص کر داخل دلتا ہوئی عام سمگا احنافی ہو حنفیے ہو دا امام ابو حنیف رحمت اللہ علیہ پہ مذہب روانی ہو خلال ٹھیک دا روانی ہے، خدا مذہب خدا دے چیز مڑی نہ آوری کا کنی دی مجان نے تپو سکا، یہ مولادانی چی ثابت ہو لے چیز امام ابو حنیف رحمت اللہ علیہ پس کتاب کی لکلی سمڑی آوری، یا غن شرط سروایت سترے سمڑی آوری. کم مولان کا تازتا مسئلے کئی ندل تاغی محنفیت پریدی، اگر اس سیوتی سے ویلی چاوری، سوبکی سے ویلی چاوری، نوی سے ویلی چاوری، نا خطل شافیش اقبل مذہب پر خود اور تم تبی مذہب ہوئی چھ دا اگر مذہب نمانی دیر امام سے مذہب دیکھے نمانی از زائم سے آواز امام سے منوئی تولا امام دا سیوائلی چھ منی ناوری امام نوئی شرح معذب کی لکلی ابن قدامہ المغنی کی لکلی امام احمد بن حنبل رحمت اللہ علیہ امام شافی رحمت اللہ علیہ امام ابو حنیف رحمت اللہ علیہ دلی دو اولا مسلک دے شمڑی ناوری اور قرآن پر دلیل کی پیش کرے اور کلوی دا لیدل کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دا حج موقع صحابہ اکرامت اے خطبہ کی علستل خضو انی مناسککم اے مرگرو زمانہ لحج طریقی ازدکے عملی توسر ازدکے حجت الودا عوض نبی صلی اللہ علیہ وسلم صحابہ تے ماں تا گورے سنگ زحج کم لگا چھ فرمائے لو چھ موس کم ماں تا گورے سنگ موس کم نو فرمائے لو زجی حج سنگ کم ماں تا گورے ولی لعلی لا عراکم بعد عامی حاضا کہ ریشی جے کال نروس وزتاسو اینینم لعلی کہ ریشی جے کال نروس وزوینم وینینم تاسو سنگ مراد دارے کہ ریشی جے بل کال لزو فات مڑم دنیا نتلم نزدو بیا تاسو نشم لی دے ہاں گردہ انجی ویلی شتا سو ماننی نے لیکن باہر سرائی بلکا لب ماننی نے نا اخکارا خبر مڑی خمگا نہیں او قبر کی دفن شی او بدی ہی خبر آگئی تو ہی نبی صلی اللہ علیہ وسلم آن خبر نکی او اخکارا دے شتا سو ماننی نے لیکن دخل کو خیال دارے شیرے مر تمن اخکارو دید ملا سے ویلی شاعر سے ویلی یومین جورد شاعر تا
تحفین سائح کی چھ چنچن چنچن پی جلی تھا مڑیا قبر چرت کی نہیں. نبی صلی اللہ علیہ وسلم فرمائی نا لعلی لا اراکم بعد عامی هذا کیری شری کان نروس و زبتا سنی نمخا مجھے ظلم آنے شکولے اور ظلم نشکولے مسنگ عمال کی مڑے یہ سمال نشکولے. حدیث کی راجی ان المیتا فی القبر کل غریق المتغویس ینتظر دعوتن دا مڑی پا قبرون کے ددی مثال دارے لگا سوک پا سیلاب کی غرقی غرقی او ازلکی وفلان کیا المال اللہ سرا کماو باسا مڑے پا قبر کی ینتظر دعوتن انتظار کی ستاسو دا دعا پلارو تا دعا کی مور کی اولادو تا کی دوستانو تا کی او زمان ستا دعا تا اس محتاج دے سمان آغا دعا ہم ستا دا پارنشی غفتے باس خلق ہوئی بابا لر شیر ہوئی خیر مو خواغت نہ ہوئی شمو لے راکا امال ازوی راکا مال اولاد را مال مال را مو وطا اتو دا اللہ نا زوالے دا اللہ نا لالو غوارا وے تام ور پسی کر دا خوائے نم زیادت شو دا تزدر توی شاویلی چی مر استاد پار دعا غواری دام حنفی تفسیر کلی کلی آلوسی لکلی تفسیر دو سورت مائدہ کی اذا کان المطلوب منہم میتن او غائبن دا خلق سکل دعا غواری دا مڑی نے غواری کل دی دعا غواری دا غائب نہ غواری ناوی اتفاق دے پدے دا اہل علمو لا استریب فی عالم حس عالم پر ایک شک نکی جدانا جائز کار حنفی تفسیر دے روح المانی غوی دیکھر عالمان شک نشتا دا شک چپکی کئی ہے تیر حضرنہ کی خمولا نہیں آگا امی سڑے ہوئی دا دا شک نلے خبر ہے اس تارا پارا سفارش نہیں گوختے تارا پارا دعا نہیں گوختے اس پس سمر گے شتاوت اولارے و بار صورت اعمال نشی کو لے گا نشی اعمال نشی کو لے مو نشی کو لے روجہ نشی نوے نح صواب غلطہ کا نلی کلی گی صواب کاتے بند اکڑے ملائکو ہاں اللہ من سلاس حدیث کی رائی صرف درے پاتی درے اللہ من سلاس دامانی چھ درے عملوں نے پاتی ادر عمل مانم گو کر صواب العمل عملون خونی شکو لے خو لیکن یو درے صوابون اور تمیلاوی گی دا عملون دو جنہ چھ مخی کری آکم کم نی صدقت جاریہ یو ادائی کری صدقت جاریہ دس یو کار کری صدقہ خیرات چاہ جاری دائے صواب حلق پاغے کے برخ آخلی دا بندگی دا اللہ دا عبادات جماعت جو کری خلق بائی کے منزو نہ کئی گا مدرسے جو رکڑی خلق بائی کے سبقوں نے دین وائی کتاب جو کری دا دین داغے نہ خلق طالبان فیدی علی دیکھو عمل نہ کی بکی اس خلق عمل کی خود آغے دا وجہ دا تصواب ملائی مثال لگا چاہ چرا محنت کرے دا جماعت جو کرے مولانا گلامی سے واللہ رو بخی کوشش کو کو بس دا جماعت جوڑ کو زان سرا جماعت نے بولے اس خلق پکی منس کئی دے تو اس صدقتن جاریتن یو خواہ خیراتی ریجی پخی کی سڑے پولا وقت اور پسی پخی کی یو ماخام کی جمعے بش پکی آسی پس ای خیرات باندیا اگر آخر خوڑے لیشی ٹک دے چی اخلاص پکی بیدت پکی نہیں نو سوابی لیکن جاری ہو نہیں کرنا ادا جاری سے رقش ہوا اور علم ینتفع ہوئے بلا عمل سے آغد علم دے عالم افات شے دے
دا شاگردان دی دا کتابو نی دا درسو نی آوس نیشی کولے ارس و خلق چکی نو داغا ثواب کی داغا پر کی ثواب کی دری عمل ثواب آو بسیلی کلی کی نو درم صدے ولدن صالحن یدعو لا بچے خوش نیک دے نیک بچے نیک بچے سی جن نیک عمال گئی دلتا محدثین لکھی آغا ولد چھے دے پلار و مور دا آغا تربیت کرے گا تری عمل دخل لے بکے آغا مور و پلار چھے خپل بچی تے قرآن کریم خوز لے استاز لے لے گلے رے پاو باعث شوی دی چھے قرآن علولا علولا بچی تے دا اللہ دین خوز لے موز ہوتا خوز لے علم ہوتا خوز لے دا اللہ حقوق ہوتا خوز لی دا بندہ اخپل نمر اپلار حقوق ہوتا خوز لی ناغنے کا عمال کی تل تاییدو لہو محدثین وی دا شرط نوے دا بچی چس عمل کی نو پر عمل کی دا مر اپلار ثواب دے پر عمل کی موف کی نبائے کی دائی ثواب کی قرآن کریم لولی ندائی ثواب پکی کی ہر چیز ہر عمل کی کم نیک عمل چو دائی ثواب شو اولائی اولا سبب اگر زید کا ایدو لہو دا خلا زیادتی فیدہ دا کلچ دا بچے دمرن نیکی چو دے مور اب لار پا دعا کی میادیش اللہ مغفر لی ولی والدی دا خبیڑی دا فیدہ شو خان تک دعا دا مغفرت خود ہر شاہ بیس سال پارا قبلی چا اللہ اغاری خود بچے چی کل سالی ہی نمور اپلار پا دعا کیا دی کا کل چی تاوت دین نہیں خولی صلاحیت پکی نہیں منظم نکینا کل بتا پا دعا کیا کھیچے اللہ اپلار میں اوبخی خدا مور میں اوبخی نوی بیا نارز داؤ